تھا فرمان تھا بھیڑ جکڑے ماں زخمی حالت میں ہو جاں مجھے جان سری چور چور ہو جے ماں تو اٹھن زندگی واری حالت میں واپس نہ چاں تو جو حال کیڑو تھی دو بی بی صاحبہ فرمائی تھی پیارا حسین جے مدرسے میں تو پڑھو آ انہی مدرسے میں ماں بھی پڑھی آیا جے قرآن کریم وارے استاد تو کے سبق رنو ہو اوہ استاد مجھو بھی آ اللہ تعالیٰ جے قرآن جی آیت مجھے آدھو آ ازا اصابتهم مصیبت قالو انا للہ و انا الیہ راجعو اللہ تعالیٰ پانے قرآن پاک میں فرمایا تا ایمان وارن مومنن دی نشانی ہون دیا جڑے ہنن جے متھا مصیبت آئی دیا تا واوے لا کون کنداہن ہائے ہو کون کنداہن یا اسے گھوڑا کون کنداہن پٹیندہ کٹیندہ ناہن بلک چھا چوندہن موجا مولا ہی جان بھی تو جیا تو دنیا سب کچھ تو جے نالے تے قربان ارے تکبیر ارے رسالہ ارے تحقیر بی بی صاحبہ فرمائی تھی سائیں او مجا بھا مکھے اللہ پاک جے راہ میں توکھے موکلیں دے خوشی پئی تھے تو اللہ جے راہ میں جان وئی دے ما تفخر قیامت جے دہارے کد سمو جو بھا ہی ہو جے رب جے راہ میں جان قربان کرے سبحان اللہ واہ عاشق بیٹائی سائیں پیر کھیو تو حسین چھاپے فرمائے ابھی دیکھنے تو صبر کندی تو مجھے زبان جو بھی آواز آ مجھے متھے تے جے ہو جن سر ہزار تا تجھی اسان تمار ہر ہر وڈھیا ہے کڑو او مجھا بولا اے تے ہکڑی مجھی جانا پر جیکڑے لکھے جانو ہو جن رب مٹھے جے نالے تا سب قربان کرے اے تے سر ہکڑو آ اے تے ہکڑو سر آ پر جے لکھے سر ہو جن تے اللہ دے راہ میں رب پاک دے نالے تا دم دم میں سر ڈئی چھڑیا پر چھا کہاں جو سر ہکڑو آ چھا کہاں جو منڈی ہکڑی آ مجا دوست ہے اللہ دے راہ میں ہلی ویندی پر ہزارے جانو ہو جن ہا تب رب دے راہ میں ڈئی چھڑیا ہا چھو تے اللہ پاک ایمان دینو اللہ قرآن دینو اللہ اسلام دینو اللہ پاک محمد میر صلی اللہ علیہ وسلم دینو اللہ پاک اساں کے کن تم خیر امتن میں پیدا فرمایو اللہ تعالیٰ اساں کے انہی امت میں بنایو جے کا سبنی امتن جی سردار امت ہاں جڑی اللہ جو ایڈیو مہربانی اشرف المخلوق انسان بنائی ولقد کرمنا بنی آدم بنائی لقد خلقنا الانسان فی احسن تقویم میں بنائی ایڈیو رب پاک مہربانی کہ تو کوئی جان کہڑی آ چھو اللہ جی راہ میں قربان تھی حقیقت بھی یہ ہے اللہ جو نکرے نعمت ڈس جن انعام ڈس جن بھلائیوں ڈس جن مالک جا تھوڑا ڈس جن تے ایڈا اسا دے متھوں تھوڑا ہن جو جترا جسم تے وار ہن یہ وار زبان تھی پون ائی سجی زندگی اللہ جو شکر بجا کیوں ہکڑی اکھ جن واری نعمت جو تھوڑو نتھا لائے سبحان اللہ سبحان اللہ کی تھوڑا ہاولا دا کیڑو مالک جو مہربانی کیڑو سونو انسان بنائی کیڑو سونیو سونیو نعمت عطا فرمائی قران جڑی نعمت نہیں اڑے رسول اللہ جڑو نبی عطا فرمائی کعبۃ اللہ جڑو کعبہ نصیب کیں کنتم خیر امت اخرجت للناس جڑی امت بنائی ائی قیامت جے ہاڑے اللہ جو فرمانا محبوب جو وعدو سب نبی پیغمبر باہر بیٹھا ہوندا اگ میں حضور جی امت ویندی پو بیا ویندا سبحان اللہ کی تھوڑا آئے مہربانی تھوڑا کئی تھوڑا موتے مار وڑن جا بھلائیوں بھیرا اگڑے گڑی دس کے ترا مجھا پیارا دوست عزیز امام صاحب رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ گھوڑے تے چڑھی کربلا جے میدان میں آیا امام صاحب جے کو خطبو دنو ان جائے تے پان خطبو پڑھو دن اللہ جی حمد و صدا کرے نبی پاک جا فضائل بدھائے پار فرمائے تھن اے یزیدیو یاد رکھو اور سنانو تھا مکھے تو پوری روح زمین تے آخری نبی جے روح ٹرے کھا مکھا سوا بیو کو آئی کو نکھو اواں کے خبر ہو جن کھپے ما ان خاتون جنت رضی اللہ تعالی عنہا جو فرزند ارجمند آیا جے جے واسطے نبی پاک فرمایا اذا کان یوم القیامه تیری قیامت جو دہاڑو تھیندو ہر ایک کے پرسراتا لگڑو پاندو و ام منکم الا واردھا وکان علی ربک حتما مقضیا اللہ تعالی قران میں فرمایا ہر ایک کے پرسرات تا لگڑو پاندو ایو ضرور محشر دے میدان میں چھڑو آ جو سبھی مانو پرسرات لگدا جے کا وار
सनी तलवार खा तिखी 3000 साल जो पंध हुंदो उन जा त हर एक के गुजरणो आ इमाम साहब फरमाइन था मुझे नबी फरमाया इजा कान यौमुल कियाम जरी कयामत जो ॾिहाड़ो थींदो नादा मुनादिन हिकिड़ो ऐलान करण वारो रब जे तरफ़ खां ऐलान कंदो गुद्दू अबसारकुम या अहलल हशर इन फातिमत बिंत मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ महशर जे मैदान वारो पीर आयो पैगंबर आयो आलिम आयो नबी आयो रसूल आयो जेके बि महशर जे मैदान में आयो पंहिंजूं अखियूं बंदि कयो पंहिंजे अखियुनि खे हेठि कयो जो नबी करीम जी परदेदार न्याणी 70,000 हूर सां जन्नत अल-फिरदौस ॾांहुं वञी रही आहे मुंहिंजी अम्मा साईं हूरुनि जे कतारुनि में हूरुनि जे लश्कर में जन्नत अल-फिरदौस ॾे वेंदी ऐं पुल सरात तां गुज़र कंदी ख़ुदा ताला जहान वारनि खे चवंदो पंहिंजूं अखियूं झुकियूं कयो जो मुहम्मद जी न्याणी जन्नत ॾे वञी रही आहे ॿुधी छॾियो मां उन ताक बीबी खातून जन्नत रज़ी अल्लाह ताला अनहा जो फर्ज़ंद आहियां ऐं मां तव्हांजी चोरी कान कई आहे मां सिर्फ़ु हक़ जो आवाज़ बुलंद कयो आहे मां कंहिंखे ईज़ायो कोन्हे मां रुॻो नाने रसूल अल्लाह जे सुनत पाक खे मज़बूती सां वरितो आहे मां ॿियो कंहिंखे सतायो कोन्हे मां रुॻो क़ुरान करीम जी दामन झली आहे मां शराबी न आहियां मां बेदीन न आहियां मां बेनमाज़ी न आहियां अवां बेदीन जे पुठियां लॻायो शराबीअ जे पुठियां लॻायो ज़ानीअ जे पुठियां लॻायो ऐं दुनिया जे लालच जे करे चइनि टकनि जे करे या हुकूमत ऐं रियासत ऐं कुर्सीअ जे लालच जे करे लॻायो पंहिंजो ईमान न विञायो मां बेॾोही ऐं मज़लूम जे खून में पंहिंजा हथ ॻाढ़ा करे क़यामत में ख़ुदा जे हबीब जो शर्मिंदा न थियो मता को चवे त इमाम साहिबु ॾिनो पिए तॾहिं ख़ुतबो पढ़ी चई पिए त जान छॾनि त बचा सम्झो था हलाए न ॻाल्हि इहा न आहे हिन में राज़ आहे राज़ कहिड़ो आहे अलाह जा प्यारा चवंदा आहिनि अलाह जा प्यारा त छो कोकल में भरण वारो जहनम में वञे अलाह जे प्यारनि जे दिलि जी तमन्ना हूंदी आहे त जेको मुस्लमान सॾाए छो जन्नत में छो न वञे दोज़ख में छो वञे ख़ुदा जा प्यारा ॿियनि खे बचाईंदा आहिनि त जीअं इहो अलाह जो बानो जहनम खां बची पवे छो त अलाह जे बाननि जहिड़ो ॿियो को दुनिया में ख़ैर ख़्वाह आहे ई कोन हज़रत पीर साईं रोज़े धणी बादशाह रहमत अलाह जो वालिद साहिबु सैयद मुहम्मद बका शाह साहिबु रहमत अलाह जंहिंखे पीर साईं पट धणी चवंदा आहिनि पाण ख़ैर जो किताबनि जी भरी खयूं ॻोठ ॾे पिए विया किताबनि सां कुतुब खाने सां शौक़ु हुयो दीनी किताब हा उहा किताब जो क़ुरान हदीस बुखारी शरह वग़ैरह भरी किताबनि जी ॿधी पाण विया पिए झंग मां पिए विया चोर बीठा हुआ दग ते चोरनि दिलि में ख़्यालु कयो इहा शायदि का दौलत जी भरी खयूं थो अचे अचो तॾहिं खे क़तलु कयूं मारियूं उन खां बाद में इहा ॾोकड़ पैसा जेके खई थो खसे हलिया वञूं मुंहिंजा प्यारा दोस्त ओचितो पुठियां पीर साहिब खे सैयद मुहम्मद बका शाह साहिब रहमत हज़रत रोज़े धणीअ जे वालद साहिब ते चोरनि हमिलो कयो कुहाड़ियूं हयूं कुहाड़ लॻण जे करे पाण ज़ख़्मी थी किरी पिया जंहिंमहिल किरिया त चोरनि सुञातो अड़े हे त सैयद मुहम्मद बका शाह उन इलाइक़े जो शाह साहिबु मशहूरु सैयद हो ऐं वॾो आलिम हो ॾाढा चोर पिछे मां थिया क़दमनि ते किरी पिया क़िबला असांजी ग़लती आहे असांखे माफ़ु कर असां ॾोह करे विधो आहे असांजे लेखे त को ॿियो आहे हालांकि ॿिए खे बि मारणो कोन्हे पर दुनिया जी लालच हुई तोखे सुञाणो हा त असां कोन मारियो हा हज़रत पीर साईं फरमायो अबा हाणे तव्हांजी मर्ज़ी मूंखे खणी मुंहिंजे पुटनि वटि जल्दी पहुचायो उहे किताब बि खया अथनि पीर साईं मोहम्मद बका शाह साहिब खे बि खणी पंहिंजे साहिबज़ादनि वटि आया जंहिंमहिल ज़ख़्मी थी उते पहुता आख़िरी वक़्तु हो सकरात जो टाइम जंहिंमहिल शुरू थियो आहे तंहिंमहिल पंहिंजे पुटनि खे सॾाए चयो मुंहिंजा पुट हिननि चोरनि जन मूंखे कुहारियूं हयूं आहिनि जन मूंखे शहादत जो दर्जो नसीबु करायो आहे इन्हनि खे मूं हिन जहान में बि बख़्शो क़यामत में बि बख़्शो जेकॾहिं तव्हीं मुंहिंजा पुट फर्ज़ंद आहियो मुंहिंजी तव्हांखे वसियत आहे तव्हां हिन खां बदिलो न वठिजो पर जे मूं गुनहगार ते अलाह क़यामत में महिरबानी कई ऐं रब चयो त मुहम्मद बका जन्नत में वञ त अॻु में हिननि खे वठी पोइ जन्नत में वेंदुसि वाह वाह अरे चङा कनि चङा ऐं मदायूं मदन जो वड़ जुड़ियो जन सी सोवड़ से ई कन जंहिंमें जहिड़ी ख़सलत हूंदी आहे उहो ई करे ॾेखारींदो आहे थांव में खीरु हूंदो त खीरु निकिरंदो थांव में लसी हूंदी त लसी निकिरंदी थांव में गंद हूंदो त गंद निकिरंदो मुंहिंजा दोस्त करबला जे मालिक हुसैन बि चयो त खाम खां जो जहनम में वञनि मुंहिंजी जान त अलाह जे राह में क़ुर्बान आहे मन पंहिंजे ईमान खे बचाइण मन दोज़ख खां बची पवनि
ڈجے کون پیو خوف کون ہو سر بچائن جی مرضی کا نہیں مرضی رگا ہی تو من پا جو ایمان بچائن من قیامت دے زلزلے کا بچی پون صلات بلند آوا تے اللہ جا پیارا دوست عزیز حضرت امام حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ واعظ فرمائیندا رہا خطبہ پڑھندا رہا وصیت کندا رہا پر یزید جے وتا کہیں قسم جو کو اثر کو نہ پیو ان کے دنیا دی لالچ لالچ خراب امام صاحب تیری پانجے طرفا دریر دئی پانجی گال پوری کئی ہن تے کو اثر کو نہ تھو ہنن دل میں خیال کو تو مڑے دیر پیو کرے تاخیر پیو کرے مقابلو نہ تھو شروع کرے مڑے وقت تو ٹارے تا جان بچایا یزیدن دے طرف کھا ہکڑے شخص تیر اچھلائے امام صاحب کے آیو امام حسین انیا تے خاموش ہویا تو امام صاحب ایو پہ چاہیو تو قیامت میں متا رب چاہت حسین آگرائی تو کہی ماں چپ پہا آگرائی ہو نہ ہوتے تو جواب ماں جا مجھا دوست اللہ جا پیارا آگرائی بکو نہ کدان اللہ جا پیارا صبر میں ہوں دان جائے وقت میں یزیدن دے طرف کھا تیر شروع تھو آ امام صاحب جے جسم مبارک میں پیوست تھیو آ امام صاحب تلوار پانجی کڈھی آ مقابلے ویلا میدان میں آیو آ او مجا پیارا دوست عزیز جنت میں امام صاحب جو مقابلو شروع تھو آ خدا جو قسم آ ببر نر شیر خدا جو فرزند شیہ میدان میں لتھو آ جادے ونے کو تے یزیدن جا ٹولن جا ٹولا ختم کدو پے ونے سبحان اللہ ہا سکا معمولی گال کانے کا حیدر قرار جو خون جسم میں ڈروڑی رہو آ محمد مصطفیٰ واری جرت موجود آ خاتون جنت جو کھیر جہ پیتو ہو او کو جڑو چڑو کونے جادے جو بنے پتی ہے پرن جا پرا جی لابارو لاہ با موہ لاہی دو بھی دو آ یہ یزید جا دھیر کدو پہ ہونے او مجا پیارا دوست عزیز مقابلے میں اچن جی کہے طاقت ہی گانا ہوئے او مجا پیارا دوست عزیز بھٹائی صاحب رحمت اللہ علیہ فرمائن تھا پیا تکامل کربلا میں آیا سور حشیر اللہ اکبر کری بیرا سورے ہو جو نا صحیح کرت بزدل ہنوز بلا بلا سورے ہو کامل کربلا میں آیا سور حشیر مارے مسیرن جا ڈونڈ گیا اندھیر او دہلیا ات دلیر پسی حملو میر حسین جو او جا دو صدیر امام صاحب جا حملہ جو ہم رٹھا حیرت میں اچیا مارن جا چھکا چھڑائی جیا سبھائی چون پیا خدا جو قسما ان شیح جے فرزند جا تے دی اکاوٹھی کرے سا پانی بھی بند کرے چھجوا پر جہن کے پانی ہو جہاں تا یزید ہکڑو بھی کون بچیا مجا پیارا دوست عزیز امام صاحب پہنجے بہادری جا جوہر نکھاری دو یزید جو لشکر جا لشکر تباہ کندو مجا دوست مقابلے میں 3000 لشکر آہن اکیلو حسین علی مقام حیرتا سے حیرتا یہ مقابلوں کا معمولی شے کا نہیں کا کامل کربلا میں آیا پان امام مجا پیارا دوست عزیز پان میدان میں نہیں آیا مقابلو دو بدو شروع تھی ہوا حضرت امام حسین علی مقام جے زبان مبارک تے بھی کچھ بھی کو نہیں حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر پڑھ دو رہوا تو ہنن دے مقابلے میں ہتھیار ہن ہنن سا تیر ہن ہنن سا بھالا ہن ہنن جی فوج ہے کی ساہی پئی پٹے ہکڑا مقابلہ پیا کن ماں اکیلو آیا حسبی اللہ و نعم الوکیل و نعم المولا گھوڑے کے موٹائے پان دل میں سوچو تھا آخری ہکڑو دفعہ پانچ اہل بیت کے تسلی دے وری موٹی اچھا حضرت امام صاحب وری پانچ خیمن میں واپس آیا مجھا پیارا تو خیمن میں واپس آیا تو سجو خاندان امام صاحب جو دروازے تے کربلا جے میدان جو مشاہدو کرے رہے ہوا پان فرمائن تھا جو خبر کہڑو انتظار آ پان سبھی چون لگا آل بیت تہار مجھا دوست چون لگا او مجھا سائیں اسا کے ایار بھی تمنا ہے تا اللہ پاک جی راہ میں تو جا جو ہر دسو تک یہ پانی جان کے خدا جی راہ میں لڑائے رہے ہوا یہ خدا جی رضا جی خاطر پانجو سر قربان کر رہے ہوا اسا کے تا یقین آتا تو کھا بعد میں جے کہ اسا جو حال تھی دو یزیدی اسا جو کہڑو حال کدا پر اسا سب سور برداشت کرے اسا جی نگاہ مدینے جے پا کرے سلام سید اللہ علیہ وسلم
خاتون جنت جی نیانی فرمائے تھی او مجھا پیارا حسین تو کے بھی سب خبر ہے پر ماں بدھائیں تو قرآن میں اللہ فرمائے ہوا یرید اللہ لیزہب انکم الرجس اہل البیت ویتہرکم تطہیرا رب چے واتما نبی جے اہل بیت جی محافظت کرنوارو آیا ماں رب جی مردیاتن کے پاک کرے چھجا او مجھا حسین تو پا جے دل کے ہکرے پاسے لگائے اللہ جے راہ میں پا جی قربانی دے اسا کے امیدہ تا یزید کے طاقت نہ ہے جو نبی جے اہل بیت تے آمر کھنی سکن سبحان اللہ اساں جی حفاظت پڑھی اللہ کلو اساں جی محافظت کرن وارو رب جی ذات با برکاتا یہ پلیت ہن یہ رجس وارا ہن خدا تعالی فرمائے تو مانے رجس کے پلیتی کے تہا کا پرے کرے چھجوا وہ جا پھر تو غلطی نہ کر تو ایک سو تھی کرے یک منو تھی کرے ونی اللہ دے راہ میں قربانی کر اساں جو محافظ اساں جو اللہ رب رکھے تا کیر چکھے ابا آولے سائیں تھر بریا جھنگ بریا سرو سارو ڈھیر مجا پیارا دوست جھنگ سڑی ویندا پر سڑی ویندا بٹھ سڑی ویندا مجا پیارا دوست ہر شے کے باہ لگ دیا پر جے رب بچائیندو آ تو بھی کو نیندو آ آو یا نہ سائیں خدا دی ذات بابرکات جے کے بچائے عام کرے چوندا ان بابا رب راضی تھی پیو تو کمبھر جے آوی ما بلیا جا بچا بچائے آو نہ سائیں جنگ سڑو بر سڑو سڑو سا او گا پر جن ریڈھایو اللہ تتاو ناچے تن کے اللہ کی ذات مہربان تھی دعا مجا دوست ابراہیم خلیل اللہ ہے آراہ برے پیو متھو آسمان پہ پکھی اڑا من پیا تتاو دے کرے زمین میں گردا ونجن باہ میں سردا ونجن اے ابراہیم خلیل اللہ باہ میں ویوات باہ گلزار بن دی رب چوندا تما بچائی دو ہاتھ یہ بچائی دو رب چوندا تو کہ ایڑی طاقت جو جھولی فرعون جی آ پر پلے موسیٰ پیو ہاں نہ سہی جھولی کا جی فرعون جی ائی جھولی فرعون جی میری موسی علیہ السلام پیو پلے خدا چوی تما جے کے رکھ دو تے کہ کو کو نہ چکھ دو ماں محمد ائی آل محمد جو محافظ آیا جے کرے حسین کربلا میں جان دئی قربان تھے تو سب بچن جو محافظ ماں رب بیٹھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بیو بھیر امام صاحب واپس آیا مقابلو شروع تھیو امام صاحب رضی اللہ تعالیٰ عنہ جیے پہرے لڑی رہا ہا اڑے ساگے انداز میں دوبارہ شروع تھی ویا یزید پان میں صلاح کئی جے کر ایے قطاروں بدی بیہندا امام حسین عالی مقام سبنی جو صفایو کرے چیندو ہکڑو بھی یزیدی کو نہ بچندو سبحان اللہ ہانے ہانے ہی کہو جو چارئی طرف پھری گھیرو کرے امام صاحب تے حملو کرے یہ جگر جنگ وارے نمونے سا وڑھدا رہندو ایک ایک تھی بابا تھی مقابلو تھیندو ویندو تے ہکڑو بھی یزیدی کو نہ بچندو ہاڑے ہی کہ جو چو گرد امام صاحب کے بھری تیر لگایو چینی طرف کا حملو تو تنے تہا کھایو شیر قابو میں ایندو تے قابو میں ایندو ہی کو او ماں جا پیارا دوست یزید نے ہا تجویز کرے چو گرد امام صاحب جے تیر وسایا نیزا وسایا بھالا وسایا امام صاحب جو جسم مبارک چور تھی ہوا گھوڑو بھی زخمی تھی پیو پان بھی زخمی تھی پیا زخمن جو تاب نہ صحیح کرے زمین جے متھا ہیٹھ آیا مجا پیارا دوست جڑی زمین جے متھا آیا مجا دوست دے شمرو لین امام عالی مقام جے سینے مبارک تے چڑھی بیٹھو حضرت امام صاحب نے جے پیشانی کے دسی فرمائن تا انا للہ و انا الیہ راجعون شمر چوان لگوا چھو گال کیڑی انہ للہ تو پڑی پیو چوے تو تجھے مہادرے کھا مکے محمد کریم اگئی واقف کرے چھڑے ہو مجھے نانے مکے بدایو تو جو جو کو قاتل ہوں دو تو کے جو کو شہید کدو تا جی صورت ہے ہوں تو تہاری صورت ڈٹھی تو مکھے یقین تھی وا تمو جو تجھے تھا انتقال تھی دو شہادت مکھے تجھے تھا تھی ملے پئی پر ہکڑو کم کر تو کے یاد ہجن کھپے تو کڑے ہی بھی مجھے سسی مبارک کے وڈھے کو تو سگی تے چھو
हे तो खे पतो ना है हे मुजी हुआ पेशानी आ हे मुजो हो सीनो आ हे मुजा उए मुह मुबारक आई मुजा लब मुबारक वेन लबन जे मथा इन गले जे मथा मुजे नाने मोहम्मद रसूलुल्लाह चुमियो दिनियो हो हबीब दा तप मुबारक लगा हा तोजी तलवार कदेही भी कान वढींदी ओ शिमरा फरीद पते हटी वंजा मुखे नमाज पढ़ दे मा अल्लाह जो फर्ज अदा कया ओ दा मा सजदो कया तू पुठे पासे पाजो कम कर तो जो भी कम थे तो मुजो भी कम थे अल्लाह मजा दोस्त दी इमाम साहब حضرت امام صاحب فرمائن تھا پیا تا اللہ پاک جی ذات بابرکات جی دربار میں ماں ونیا تا بنا سجدے نہ ونیا خدا وٹ ونیا تا آخری مجھو سجدو رب جی دربار میں ہو جے امام جا پیارا دوست قاتل لعین مست تھا خنجر کی وار میں صابر حسین مست تھا دیدار یار میں او پانجے مستی میں لگو پیا امام صاحب کے شہید کیاں پر امام صاحب نی مستی میں بیٹھوا تما رب جے راہ میں پاجی جان قربان کر مجھا دوست عزیز نہ مسجد میں نہ منبر میں نہ بیت اللہ کے سائے میں نماز عشق ادا ہوتی تھی تلواروں کے سائے میں مجھا دوست بیا نمازوں مسجد میں پڑھدا پر امام حسین عالی مقام کربلا دے میدان میں تلواروں کے چھاؤں میں نماز پڑھی دکھاری اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے امام حسین علی مقام جو آخری اللہ کی راہ میں سجدو پیو کرے خدا جو قسم اڑو سجدو جو اللہ ملائکہ کے پچھے ملائکہ آسمان جا در کھولو ہیٹھ نہاریو ڈسو تو مجھے حسین کیے تو اللہ کی راہ میں نماز ادا کرے اور مجھا پیارا دوست مسلمان بھا حضرت امام حسین علی مقام جے وقت میں سجدے میں ویاہن سجدے کھاگ میں وضو جی لا تلاش کیا اللہ جے دربار میں دعا گھریا مجھا مولا پانی کون ہے پیر جے واسطے تو وضو چھا جو کیا پر زمین بھی سجی خون سا آلی لگی پیا تیمم کیا ہا تا سکر زمین ہو جے ہا مولا سکی زمین بھی کون ہے وضو جو پانی بھی کون ہے آرے ماں پا جے خون سا پا جو وضو کرے تو جو آخری سجدو اللہ ادا تو کیا تو قبول فرمائے جا آخر میں امام صاحب جے کا دعا گھریا عربی میں دعا ہے ان عربی جو ترجمہ اردو آرے کہوا چھا تو چاہے یا رب تو نانا جان کی امت کو بخش دے سلطان دو جہان کی امت کو بخش دے او مجا مولا مجھے دل جی آخری تمنا آیا ہے تا حبیب پاک جے امت جا بیڑا پار بچوں پہ ان کے میں نے علی اصغر فدا کیا اور نوجوانوں پہ ان کے میں نے علی اکبر فدا کیا او مجا مولا نانے جے امت جے معصومن جے مقابلے ایوز میں ماں پانجو علی اصغر ڈئی چھڑیو آ اے نانے جے نوجوانن جے امتن جے مقابلے میں ماں پانجو علی اکبر ڈئی چھڑیو آ اے جے کے قرارہ ضعیف ہوں دا انہن جے پارا حسین ماں پان قربان تو جب یہ سب مصیبتیں ہیں شفاعت کے واسطے بندہ نے گھر لٹا دیا امت کے واسطے او مجا مولا اے جو کچھ قربانی مارنیا تا تجھے رضا دے واسطے رنیا امام صاحب یہ چے زمین تے سر مبارک رکھوا زبان مانے تو سبحان ربی العالی سبھی چو سبحان ربی العالی سبحان ربی العالی امام حسین دے زبان ما جاریا سبحان ربی العالی شمرے ہڑو وار کہو جو سر دھڑکا دھار تھیو انا للہ و انا الیہ راجعون امام صاحب جے سر کے تلوار میں وجی نیزے میں وجی متھے بلند کیو تھن تا دنیا کے خبر پوے تو حسین شہید تھیو جے جو سر متھے تھیو تا زبان مانک تو انا للہ و انا الیہ راجعون دنیا ڈٹھو امام صاحب جو سر نیزے تے پر قران پاک دی تلاوت جاری ہے او مجا دوست عزیز ہاں تو مکھے بدھائے تے کو وفات کھا پو شہادت کھا پو تلوار تے نیزے تے سر مبارکا ان کا بعد میں بھی جے کرے اللہ دے قران دی تلاوت جاریا ہاں تو کھا ماں پچھا تو سچ بدھا جا تے ہو جے رویا وفات کرے ان کا ودیق بھی زندگی کیڑی چیندیا جے کہ یہ جیرا ہوندا ہن ان جیرن دے واسطے مجا دوست نے کو پٹ بوا نہ کو کٹ بوا نہ کو ماتم کبوا ہاں صلات پڑھ تو کہ ماں آخری بٹے گالے بدھا دعا کر صحابی مبارک
وسلم امام علی مقام جو سر مبارک بلند تھیو یزید نے مجا پیارا دوست جشن ملایا امام صاحب جے اہل بیتن کے گرفتار کیو ہو امام زین العابدین کے ہتھ کڑی لگائی وئی اٹھا اچی ویا اٹھن جے متا قافلو تیار کرے دمشق جے طرف یو قافلو روانو تھیو مجا پیارا دوست عزیز جے کہ امام صاحب سا بیا گڈ جی شہید تھیا ہویا انہن جا وارث آیا جن جسم مبارک کھڑی دفن پہ کرایا پر امام صاحب جے جسم پاک کے دفن کرن وارو آہی کون بن جا جسم دفن تھی رہا ہا پر کربلا جے دادلے کربلا جے لاڈلے حسین علی مقام جو بغیر کفن جے بغیر دفن جسم مبارک پیو سر کھڑی یزید جے طرف روانہ تھا یہ قافلو روانہ تھوا جے دگ سا ویا پے انی دگ تے ایکڑو یہودن جو گوٹھا یہودن جے گوٹھ میں ایکڑی مائی ہی جا جو پٹر بیمار ہو حکیمن لا علاج کرے چھڑیو ہو سکرات ہی شادی کے کے 8-10 ہزار آ چا مائی رات جو خواب لا دعا تکڑو قافلو آیو قافلے میں ایکڑو حکیم آ جائے مجھے پٹر جی دوا کیا تے پٹر چلو بھلو تھیو سبحان اللہ مائی در تے بیٹھی آ دگ تے بیٹھی آ صبح کا شام تے قافلے جو انتظار آ قافلو نظر کون آیو شام دے ٹائم تے امام سے ناری مقام جو قافلو پرے کھا رٹھائیں مائی دل میں سوچو پچھا کو حکیم ہو جے اتے ودی رٹھے تے ایکڑو سر نے سے تے بیا نچندا کڑدا پیا چن چوی سی بابا تا میں کو حکیم ہو جے تے مجھے پٹر جو علاج کرے یزید امام زین العابدین نے اشارو کیو ہے کو حکیم آ جے کو ہلدو تو جے پٹر جی دوا تھی ویندی سبحان اللہ مذاق کرے ٹوک کرے چے مائی چو بابا ہلندے امام صاحب چو اماما ہنن جو قیدی آیا چھڈیندا تا چھو نہ لندے جو اسا تو کہ چھڑو تھا ون امام صاحب ہتھ کرن سودو مائی سا ہلیو مائی اگ میں امام صاحب پچھو تری مائی جے در تے پہتا اندر مائی جے نو رڑ کرے چيو او مجي سس ان حکیم کے واپس ورا جو تو جے پٹ جا دم پرواز تھی ويا تو جے پٹ جو روح ختم تھیو ہانے حکیم چھا کندو مائی موٹی امام زر العابدین کے چيو قبلہ تو کہ اجازت آ واپس ون امام زر العابدین فرمائے تو اما یا تن اچھا جے کڑے آيو ہا تے خالی کو نہ موٹ اگے بیمار ہو دوا کیا ہانے مری ہو آ دعا تھو کیا اگے بیمار ہو تو دوا کیا ہانے مری ہو آ تو دعا تھو کیا اندر لنگھو آ اوے ہتھ کرن وارا ہتھ کھڑی اللہ کیا رتو کرے مولا میں چور کون آیا بدماش کون آیا اے ہتھ کڑیوں دین دے واسطے لگیو ہن صدقے رسول اللہ دے صدقے اہل بیت اطہار دے صدقے مجھے بابے کربلا وارے جے ہن مائی دے پٹر کے تو زندگی عطا فرمائے تو مو رب کریم مواجی آ رہی اللہ پاک دعا منظور فرمائی ان یہودانی جو مول پٹ جیرو تھی پیا سبحان اللہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ حیدری امام زین العابدین رضی اللہ تعالی عنہ شکر کیو مائی تھی چے سائیں تو کیرا جت مکھے کان تھی سنانے ما بنی جہان دے سردار محمد رسول اللہ جو دور آیا حسین جو فرزند آیا مائی تھی کہ اسا یہودی ہوں پر تہا جے نبی جو نالو بدھو ہو ہن جے کرے تہا جی ایڈو کمالات اسا مسلمان تھا تے مائی کلمہ بھرے لا الہ الا اللہ محمد رسول اللہ دے مسلمان کیا اوٹھ میں خبر پیا 400 گھر یہودن جا او سمورے دا سمورا آیا سب جا سب مسلمان تھا امام زین العابدین دعا پیو کرے مو جان والا شکرا قیدی آیا گرفتار آیا پر تو جے دین دی خدمت کدو پیو وجا سبحان اللہ ظاہر حال میں بھی مرن کے مسلمان بنائیندو تو وجا سبحان اللہ او جا دو عزیز دعا کر شل اللہ تبارک و تعالی اسا کے بھی امام حسین صدق کے سچو مسلمان بنائے ایمان اسلام دی دولت نصیب فرمائے رب کریم اسا کا وہ کم کرائے جے میں اللہ ہی اللہ جو رسول راضی ہو جے خدا پاک شل پیارے محبوب محمد کریم علیہ السلام دی سنت پاک تے اسا کے عمل دی توفیق عطا فرمائے اخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ تعالی جلال امن وارو دے دربار میں دعا گرو خدا تعالی سبن جو نیک تمناؤں پوری فرمائے خدا تعالی بیمار کے شفا عطا فرمائے تنگ دستن کے خدا حلال دی روزی نصیب فرمائے بے اولادن کے خدا تعالی حلال دی صالح اولاد عطا فرمائے رب کریم پاجے پیارے محبوب دی محبت نصیب فرمائے قال اللہ تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما